چے زکات تو کجا آتکگے؟ ما چہ ادارہ آتکگاں، ما لوٹیں کہ شمئے دیہات توکا یک چی نہضت کلاس بجنیں۔ پھر بے سواد ہست ہم بہرہ ببرن، یک کم کس سواد ہست۔ و تو مردمان چیان چی بکن کہ وہ بیگاہ معلمی آتکگ لوٹی نہضت پچ بکن۔ یکی کٹی مردم موسی یکی ہاں ہودا۔ بچہ نور احمد جدا، او نور احمد۔ یا۔ ولتا چی چو آواز در چکو کا کیر کیرتیت بے۔ السلام علیکم۔ سلامت ہے۔ اجے معلم آتکا۔ چونی معلم پیریں کبو رامگ بی؟ پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم گہوارے تا گور دانش بدو۔ گہوارے تا گور دانش بدو۔ یعنی پیغمبر حدیث انت کہ ہر کسی کوشش کن یک چیزے بلوٹیت، ہر رسی، ہمیں کوشش کن۔ ما وت، کریم داد بچار، علی خیر بچار، وانتگ ہم کماش، بلے شر زانان، چیزے زانان، ادارہ یے روان زانان، صحیح نہ بنت۔ بعضی مردم ہست کہ پاک بے سواد، مثلاً تو اے واجہ کہ گوشی پیریں کپوت رامگ نہ بی، کوشتے لوٹی۔ پیریں کپوت ہم کوشتے لوٹی۔ مثلاً ما اشتا کجا چیز بوتگ و آتکگ ما، شما ہم بہرے ببرے گوں سواد تا اس چیزا، یعنی خوب انت۔ و بیگاہ تو یک اعلامی ہم بکن کہ ما انشاءاللہ لوٹیں کہ شمئے مہات دیہات ہم یک چیز کنیں، مدرسہ سر بگیریں و ہمدا کارے بکنیں، معلمے بیاریں۔ ولی تو شی بیا روچ ما شمارا وانینہ، اے روچ مارا واحد وقت نے تو منی بیمار پاگ موتگاں اودا، اگہ مارا شپ ٹیم بے رسی ما کائیں گڑا۔ ہاں، شپا، دی شپا، دی تقریباً ساعت 8، 8 نیم، نیم ساعت، یک ساعت ما شما من دو دست جنی، چیزی یاد گریں انشاءاللہ۔ مشکل نیست۔ تو گڑا من تو بیں بوانے۔ تو وت بوان، اشی کہ عقل کم انت، کہ وت بیار، یک چیزے یاد گی۔ اے ہم یاد گی۔ اے گڑا ما کائیں۔ دگہ ہر کسی کہ روستا تا کماشیا، بیگاہ ہمود یک جاگہ جمع کن کہ پد کائیں انشاءاللہ۔ گپی ہم جنیں گوں بلکی انشاءاللہ وش بہ، چیزے یاد بہ۔ مشکل نہیں، پہ شما فائدہ ہیں ہمارا۔ آئندہ اس میں زندہ وش بہ۔ ہچ مشکل نہیں۔ دگہ من شمار گنداں انشاءاللہ، کائیں وش جلسہ کنیں، پرے بارے ہم مدرسہ انشاءاللہ شبان روز کی مدرسہ وش کن۔ خوب، انشاءاللہ۔ خوب، فعلا خدا حافظ۔ وش خدا حافظ۔ واجہ دین محمد، تو شمارا اود سوات وانا۔ اے سوات وانا کہ ہمے کئی گوش پشت گندگ انت۔ اے چون سوات ء ات ڈگار پاک مو آ کئی ڈگار ء کہ رئے چیری بنجگاہ پاک پیماز میماز پاک مرتا، او تو برو تو وتی ڈگار ء پشوم۔ چون سوات وانگے؟ برو من گوں مردماں کلاگ بند تو۔ ہم تو چہ ہم معلم مہندس تو بے؟ تئی معلم مہندسی دروگے۔ تو برو مانگو۔ بلے ہے معلم مہندس نہ بی، اینکہ وہ بھی وتی نام لکھگ بزانے۔ جاگہ ہے ملکی برویں، شہری برویں، گار و نہ بی۔ تو دی ماما؟ تو شہران رو، جاگہان رو، گار بزن چے، ما تو بینا ہے، ما کوری، ما نہ گندے، ما و گار نہ بیں۔ بلے واجہ جاگہ لکھتگا، نشان کرتگا، من تو چو نہ زانے۔ اچھا، زبان چی ما جست کنے؟ زبان دز واتیں پاک مردمان زبان بے، ہرا پسا گو زبان بے، ہرا تو ہیچ سرپد نہ بے۔ برو مانگو تو۔ تو چی نادانی؟ چے یا؟ زبان رانا مچیا؟ جار جہنم جاگہ نہیں۔ تو بس کر، ہاں۔ برو۔ او، ایک داو نے من جوان گاؤں، اگر من وانا بلوچ من تو کجا رہتا تو۔ پاپا۔ اولی کتاب ہے۔ بلے۔ جی محمد، باریں درس چطور انت شاگرداں؟ ما درس من وانتگیں، ایدی تو مارا ما دوش لکھتگاں۔ او، وش، وش، انشاءاللہ۔ او، من ترا گوں جمعہ ء کم کہ ترغیب کنم، موشی گوں گیشتر۔ جمعہ من گوشاں ہیچ سرپد نہ بی۔ جمعہ من گوشاں ہیچ سرپد نہ بی۔ انشاءاللہ، تک، تک، تک۔ او، باریں، دیتا کجی وانتگ ما شما؟ دین ء واجہ الف، بے، تے، ثے۔ ہاں، بلے، بلے، بلے۔ الف، بے، تے، ثے۔ واجہ۔ خب، من تو یک کام کن، زحمتکار ببن نہ رو۔ واجہ ضرور نہیں؟ نہ، کوشش کن، جی محمد من تو چی گوشی؟ شما ہر سندا ہی کوکڑی خرابی۔ شما ہر سندا ہی کوکڑی خرابی۔ ہاں۔ ہاں۔ امشپ کہ درس تمام بوت، یک سرے بجن دی محمد یا تو ترا وت کم کو گوشی گوں۔ تو ہمیشہ اصلا ہمیں درس شوق ہے اصلا نہیں۔ ہاں، شدی روت محمد یا۔ چے گوں؟ دی محمد۔ انشاءاللہ، ہاں، یک کم کو گوشی گوں۔ شما بارے چی چی درس وانتا، بلد بی الفاظ شیعہ مروچین درس۔ ہاں، ہاں۔ ہاں، خوب بلد شما۔ شر واجہ۔ گندا۔ شما پاک کروس نوشتگ زانے نا؟ بالکل جمعہ تو زانے، ہاں؟ زانے، ہاں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، ڈاکٹر تمیز، ڈاکٹر تو، ڈاکٹر یا کام تو بہتر ہے۔ حتماً دیوان مت واجہ من باز کوشش کناں، بلے اے سرپد نہ بیت۔ بہرحال شما ہمسایہ بگرے، یک دگرا بوتے گونا۔ خب، خروس وش انت۔ چی؟ یہ پیشورگ انت۔ ہاں، پیشورگ آتکا۔ او، کم کو آتکا، غریب گنجائش انت۔ 400، 500 انت۔ تو گوشی کا پیش داران ریچاں۔ تو کاغذ ہی آتکاں۔ چے؟ کاغذ ہیں، کاغذ ہیں۔ چونیں کاغذ؟ چی تو آورتا؟ اشی وانگ کہ من نزاناں من چون کناں؟ اے پیشبرگیں۔ اے چونیں، اے چینکا آتکا گڑا اشیا؟ اشی 250 آتکا۔ 250 ہزار؟ ہاں، ہاں۔ 250 ہزار؟ تو من کشت کلام تحت سر بے۔ من تو نہ کشت۔ لاکھ بمرے۔ من سواد نی، من وت نزاناں لجوں۔ ترا سواد نہ گڑا چیا من گوشے گو؟ کلامت بگی ترا تحت سر بے۔ تو من کار کرے، ہاں؟ ہاں، بس تو جنے چوکا گنوک ہے۔ چون وانتا ترا؟ 50 ہزار آکن کلانے۔ چیا؟ نور محمد، ہم پیشب دے بار من چاراں۔ چو تے چار، تے چارگ ملائی کا، 250 ہزار آتک، بچ شامبک بدئی۔ گنوک تر سوات یا تو زانے زان۔ تو ہے۔ بیا۔ میں گورا ہونا ہے۔ اچھا، اے 250 نہیں، 25 ہزار ہیں۔ چون؟ 25 ہزار ہیں۔ 25؟ ہاں۔ تو من کلاک گرے؟ میرا ما چو گنوک ما با چوکا ما جا۔ اچھا، گوشی 250 ہزار کم گاستا منی گل بوشتی۔ نہ، اے 25 ہزار انت، چوکا ہم سواد نہیں۔ بدا وہ نہضت پچ، نہضت بوانینی۔ تو ہم برو بوانگو۔ چے نہضت بوانینی؟ چی ہے؟ تے سیپور انت سر گئے، بدا درسا بوان۔ سیپور نہ، منی سر گئے چی 250 ہزار کا گڑا انکل ایک گا، انکل دب چی انکل ایکتا؟ اے 25 ہزار ہیں، آ سیپ یکی بے نہیں۔ نہ، ادا تو چینک کٹرو کا چے ہاں؟ اے وقت مردکا کوشتا گئیں، انچے گنوک تیا۔ تو نہ رو سراوان شام بریج گوں؟ نہ، نہ، نورا ما، چہ من شتو مردم ہمن لوگا، من رواں۔ اے زو چوکا ما جان گنوک مبو۔ اے واشیں، خدا حافظ۔ نوک نہ رے چس گوں کلام ات با۔ ہلو۔ ہاں، مارے چون ہے؟ جمعہ خان، برابر ہے؟ نہ، اڑے مال نی سواد ہے، مال درس وانتا نہضت ہے، اللہ مارا بندہ آتا۔ ہاں۔ او نو ما شمارا مارا گرگ زانے برادیں گرتے اور وہ چیز ہے چم کورکاں۔ کورچی نو چم بینائیں۔ او، او، شریں۔ کاریں تئی۔ او، اے شریں۔ چہ واشی من دیرے کم گنج نائیں۔ او، او، واشی خدا حافظ۔ بندر چون ہے؟ ایسے؟ کاریں کئی دور مجھے زنگی جنیں، دور مجھے گاریں۔ روم تو زنگ میا، ہاں، بار ٹھیک ہے۔ شر رو۔ تو پیام راہ دے کمتر رو۔ تو کوئی پیام راہ دیاں؟ تو گوش گوں۔ اے بٹن کو کیا؟ ہاں، ہاں۔ دکے وت کاکتی۔ ہاں، کاکتی۔ ہاں، ہاں۔ بس شامبو؟ ہاں، بس۔ گوشی تو بار من زنگے جنا۔ گوشی؟ آئے کہاں؟ جی۔ سلیمہ کپی۔ ارے شے من گرام وارث یا؟ شمارے۔ شمارے ہمشے بم دے من یک روچ یکے لیکے چاپ بس ہمشے۔ اے بچو چونو بو کن، بو۔ ہلو، سلام علیکم۔ ہاں۔ وارث ہے؟ ہاں، اے جنین ہے۔ اے، جنین ہے تو۔ ہاں، اشتباہ نہ، من وارث شمارا داتا۔ آ کلان ٹینکیں کوٹی بلا ای تو۔ کلان یو دگری ہے شو۔ بارے گرا پدے۔ ہلو، سلام علیک۔ چون وارث جان تو؟ عبدالرحیم ہے؟ کجا عبدالرحیم ہے تو من وارثی دیتا؟ نہ شر رنگ گڑا۔ تو چو گور دیگ سیکن ہے۔ رون چو گندایاں کلام استا۔ یو پادا چے بو، چیزی شو۔ ہے گرا کم گوک زائگیں۔ تو چے زانے؟ بار چیرا میں پچے مگراں، بار شو۔ بٹن و بار ساگ لگا نہ داتگاں۔ بار بٹنا لگا دبان لینا۔ چے؟ گوشا پہ گردے نہیں؟ ہلو، سلام علیکم۔ چون قادر بخش؟ وش ئے، سلامت ئے؟ اے، او، قادر بخش، تو شما قادر بخش، چی گوشے، چی گوشے؟ ہاں، باش، گڑا من اشتباہی گپتا۔ ہاں، کی، چی قادر بخش ءَ؟ جامی۔ ہاں، گوں نشتا۔ اے سنگتاں پدا اشتباہی لگتا۔ گڑا کلام با، ما، ایشی ٹون ٹون خود کو وڑی کو۔ شین، 5000 جلد۔ ہاں؟ 5000 مان لوٹی۔ تو گڑا برو کاٹ کو دل دے چک چک داری مان کنا۔ برو یلا۔ کاٹ کو۔ ہاں، نو شر چوکی۔ سر یک کلو یہ تو ہے، میں پتہ نہ دے۔ مان کنا مانے؟ بارتی مان کنا کہ گڑا زانے نا۔ آئے من چاراں مان بو۔ ایسی دراجے نا، ہاں، گوش وہ مستر ہے۔ مان کنا؟ ہرچی مان کن، راست کہ بر پد زالی محلہ۔ اے نوڑے۔ مان اتکو؟ آ، مانو کما چون ہے؟ روشن۔ کوک کیپ کیپ یہ بے تو برا مانگو۔ اے وچو اولی وڑا ہے۔ جس کا کہ نہ کسی گوشی کران ہے، چی دے ما، دے ما۔ پدا چاہی؟ ہرچ مش مارے پینگ، پینگ، پینگ وڑ کائیں۔ کہ تو کہ کار مان کو۔ اے گوڑا کار تو کجا مان کو؟ من گیس پوسٹ مان کو۔ ادا؟ ہاں۔ اس بار خراب مان کو تا سنگتی کرے بر شاری مان کن۔ ہاں، کار، ہرچ کارے مان کن۔ بارے ہمان گو مان کنان بیا۔ تنیا آرتگن مان نہ کوتا، اشپ تر نان نہیں۔ سلام علیکم۔ سلام، سلام۔ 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 سنگتاں گڑا من کاشا کہ مان کوتے کران داری مان نہیں پاچ چاترے شما نہ زانے۔ بارم دے۔ کاشا کجیں؟ کاشا ادا مان کوتے۔ کجیں؟ شی دنگ زر نشتے گونڈے۔ کاشا چم نہ مان کرک۔ در شو۔ کجا مان مان کرک یار دا۔ واللہ۔ مور سنگی بیا ما چہ روسیرن ترا دی۔ سنگی روسیرن؟ ہاں۔ اڑے گرین زران کشی شی یا نہ من تو؟ ہاں۔ 4000 تو 1000 تو شی کدن راہ دی۔ یہ راہ تے سام بیا راشتی۔ ہے۔ تو سنگت، سنگ آؤ۔ اور تو گار تو سنگ، ما سنگ در کے کورے تے مانیں کو۔ ہاں۔ تجھے مانیں کو بری۔ تو شمارے بگئے گوں وارسیا؟ وارس شمارے یا؟ ہاں۔ اے میں پر تو وارس شمارے گرا نا۔ ہاں۔ بر زوت بر تک کار نہ بیتا ہمودا زنگوا۔ ہاں، تیرا۔ بزو، بزو، بزو۔ زمان قبضہ وقت تا نان تگا۔ بلش من نان بیال نہ کنے گوں۔ مانے کو؟ زو، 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 گوشے، گوشے، گوشے۔ وارتے؟ ہاں۔ ہلو۔ ایشی وتی بلا زورتن گور کن۔ ٹینگ ٹینگ کرت پدا۔ بس خدا، او ارشدا پر آپ بیت پارگی۔ آنی وا، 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 تو کئی ما کنائینتگاں؟ سے نفر نشتہ تو مودم مانش کرت داد من گوشت زوت زراں۔ شر ما کرتا۔ اول بلکہ مانے بوتا نو ہچ چیزی مانن گور گور کن نو گالتے توارائیں۔ ہاں۔ چون ہاں؟ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وعلیکم سلام۔ واجہ نورمحمد، من رواں سراوان، تو پیش برگ براں ریکانے۔ پیش برگ لوٹے؟ تو مروچی روے؟ ہاں، مروچی روے۔ شامبو بارے ہم پیش برگ کجا ہیں؟ برگ اولم کتگا۔ شمئے باغ مروچی گیشتر ریتی سے دوشیں۔ پاکاں برے۔ وقتی ہم نیست۔ وقتی، ہاں؟ او۔ 3-4 ماہ گیشتری نبیشرا۔ نوڑی شی وقت تمام شی، دی وقت تمام بیتا۔ وقتی داتے؟ ہاں۔ شی وقت ہنچ زوت گڑا چیز نا۔ وقت تمام بیتا۔ در دندا ہونا۔ کار نہیں۔ شامبو، اے بے سواد سک چوئیں چیزے۔ اشی مارا گرک کو۔ اشی کہ من تو وقت نے، او تو شتا لوگ چاگہ دور دات، شیں گوشی وقتی مان نے۔ نو آ ما وت 5 کلو گیشتر کے، باز گیشتر کے۔ چو نہ بی، برے من تو دینو کرا، دی محمد یا، ما ترا گوشی گوشانی وانگ و زانے، ٹیلیفون گرگ و زانے، ما تو بری گرے جمعہ یا قادر بخش چست کن، قادر بخش گرے، وارث چست کن، اے چو نہ بی۔ برے ما تو ہمود بارے، ما تو ہم نیزہ پیش پاک کو ہمود واننگو۔ برے۔ سلام علیکم۔ وعلیکم سلام جی۔ وش ئے؟ وش ئے ماما، وش ئے تو؟ وش ئے۔ سلامت ئے۔ ہاں، واجہ دی محمد۔ ہاں، خان جان۔ گپ شیں کہ اے چیں واجہ دی محمد۔ بلے۔ اشک ما یک مشکلے۔ ہاں، واجہ دی محمد۔ تو مشکلے گیر کرتگ شیں کہ ما و اولک تمارا اینکہ گو بیا بوان بوان، ما ہچی نزان، برے پیش برگ اود کنیں، برے اود کنیں، زر مر باز کہ ما ریچگ نزانیں۔ شک ما یک چیک من ترا گوشاں گڑ تو من کمک کن، من برے گوں وانینے ننگو۔ واجی، واجی، من تو آگ ترا آتی۔ چا واجی من ترا گوا ہوشکیں ڈگار آباد بی تو گو نویشیں۔ تی انگا ہوشکیں منی آبادی۔ من کتابے دستا ہا، من زاناں چی لکھتہ، چی لکھتہ، من واناں، بلے تو ہچ نزانے، تو شپا کٹرو کرتہ۔ تو سواد شریں چیزے، تو بوانے، باز فائدہ پر تو۔ گڑ کدے من برے گوں تو واجہ؟ تو من بر، من ترا ہمے ہنوں براں۔ اچ گڑ من ہمیشہ نوں تیار ہیں۔ انشاءاللہ۔ کیا پیش داراں۔